حضورنا الكريم، رحبوا معي جميعا بوصول سمو الشيخ منصور بن محمد بن راشد المكتوم ومعالي محمد صالح بن بدوة الدرمكي رئيس مجلس أمناء الجامعة. Ladies and gentlemen, please join us in welcoming His Highness Sheikh Mansour bin Muhammad bin Rashid Al Maktoum, His Excellency Muhammad Saleh bin Abdul Darmaki, Chairman of Board of Trustees. إنه لشرف عظيم للجامعة الأمريكية في الإمارات أن يشرفنا حضوركم في هذا الحفل المميز. أدعوكم جميعا بالمشاركة للوقوف تحية للسلام الوطني. سمو الشيخ منصور بن محمد بن راشد المكتوم، أصحاب المعالي والسعادة، أيها الحفل الكريم، خريجين الأعزاء، مرحبا بكم في حفل التخرج الثالث للجامعة الأمريكية بالإمارات. Your Highness Sheikh Mansour bin Muhammad bin Rashid Al Maktoum, Your Excellency Muhammad Saleh bin Abdul Darmaki, Chairman of Board of Trustees, Your Excellencies, Distinguished Guests, Proud parents and dear graduates, it's a milestone in the history of AUE to have your kind presence on the unique occasion of our third commencement ceremony. And on behalf of the entire AUE community, I warmly welcome you all on this unforgettable 11-12-13. إن أهمية هذا اليوم بالغة، إذ نحظى بشرف حضوركم الميمون في حدث فريد من نوعه نشهد فيه تخريج الفوج الثالث من طلبة الجامعة الأمريكية بالإمارات في يوم مميز 11-12-2013 يماثل تميز خريجينا، فشكراً لحضوركم معنا. نستمع الآن لآيات من الذكر الحكيم بتلاوة عطرة من القارئ عبد الله محمد. Before proceeding further, I invite Mr. Abdullah Muhammad to recite a verse from the Holy Quran. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. صدق الله العظيم. Thank you Mr. Abdullah Muhammad. شكرا لحسن استماعكم. يسرنا ويشرفنا أن ندعو سعادة البروفيسور مثنى عبد الرزاق رئيس الجامعة لإلقاء كلمته بالنيابة عن مجلس الأمناء. It's a matter of a great pride and privilege for us to invite the President of AUE, Professor Muthanna Abdul Razzaq, to address the gathering on behalf of the Board of Trustees. Bismillah ar-Rahman ar-Rahim, Sumu Sheikh Mansour bin Muhammad al-Maktoum, Maali Muhammad Saleh bin Abdul Darmaki, Rais Majlis al-Umana, Al-Sada al-Hudur, يشرفني ويسعدني أن تكونوا معنا في هذه المناسبة العزيزة، وهي تمثل الدفعة الثالثة الخريجين التي قامت بها هذه الجامعة الفتية التي تأسست عام 2006. ونحن سعداء اليوم إذ نخرج هذه الدورة المتمثلة ب 370 خريج سيضيفون لهذا البلد المعطاء الكريم
طاقة وقوة جديدة بما يمتلكونه من علم ومعرفة وخبرة، فنهنئهم أجمل تهنئة ونتمنى لهم التوفيق والنجاح. وباسمكم أوجه الشكر الجزيل إلى كل القادة في هذه الدولة العظيمة، وإلى كل الدعم الذي تتولاه الجامعة من قبل الأشيوخ في هذا البلد العظيم. شكراً جزيلاً، وأتمنى لكم التوفيق. Thank you, President Muthanna, for your inspiring words. شكراً بروفيسور مثنى. يسرنا أن ندعو الآن نائب رئيس الجامعة بروفيسور دينيس جيل لإلقاء كلمته. Ladies and gentlemen, it's a great honor to invite the Executive Vice President, Professor Dennis Gill, to address the gathering. Your Excellency Sheikh Mohammed Al Maktoum, distinguished guests, proud parents and graduating students, AUE faculty and staff members, the ceremony in which we are now engaged is called commencement. This underscores the transition from yesterday, when our graduating students were seeking to understand the concepts, tools, and data of their disciplines and preparing for examinations, to today and tomorrow. We all now pause to reflect upon and to celebrate the meaning of this transition. Tomorrow, our new graduates will begin making use of the education provided by AUE in developing their professional careers and in contributing to their country, their region, and the world. One of the world's greatest scientists, Albert Einstein, once commented that education is what remains after we have forgotten what we learned in the classroom. He added that he had no special talent except passionate curiosity, and he observed that we should learn from yesterday, live today, hope for tomorrow, and never stop seeking to add value to our communities, to our neighbors, and our friends. In a similar spirit, the great American leader, Martin Luther King, noted that the goal of education is to encourage critical thinking and to build character. In turn, Mahatma Gandhi enjoined us all to live as if we were to die tomorrow and to learn as if we were to live forever. He then went on to explain character as a basis for happiness. And when what we think, say, and do are in complete harmony, you, our graduating students, now transition from the world of teaching and learning to new careers or professional positions. I hope that you will also contribute to the further development of the United Arab Emirates, the region, and the world. In doing so, may you recall the comments of Thomas Jefferson, the second US president, who once noted that the difference between what we do and what we are capable of doing would suffice to solve most of the world's problems. May you also reflect upon the words of Sheikh Zayed bin Sultan Al Nahyan, who commented that the real asset of any nation is its people, especially the educated ones, and the prosperity and the success of the people are measured by the standard of their education. So I take this opportunity to congratulate you, our graduating students, for your achievements, and hope that you will become active members of AUE's Alumni Association. Thank you all so much for your attention. Thank you, Professor Dennis. تتفضل الآن الطالبة عهود بن حيدر والطالبة ريم الكعبور لإلقاء كلمة الخريجين باللغتين العربية والإنجليزية.
I would like to invite Ms. Ahud bin Haider and Ms. Reem Al-Kaabour to present their graduating speeches in Arabic and English, respectively, on behalf of their fellow graduates. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. صاحب السمو الشيخ منصور بن محمد بن راشد آل مكتوم، معالي محمد صالح بن بدو الدرمكي، أصحاب المعالي والسعادة، السادة أعضاء الهيئتين الإدارية والتدريسية، الحضور الكريم، زملاء الخريجين والخريجات، السلام عليكم ورحمة الله وبركاته. ما باله الأيام قد عبرت كنسيم نحس به ولا نراه، هل فعلا سأقول وداعا جامعتي أو وداعا يا رفاق دربي؟ لقد تخرجنا وها نحن نبدأ رحلة أجمل في الحياة، وهكذا نرجوها. أصحاب السمو، الحضور الكريم، إنه لشرف عظيم لي أن أقف بينكم اليوم متحدثة نيابة عن زملائي والخريجات والخريجين، وإنه لمن دواعي سروري أن أقف نيابة عنهم مرحبة بكم أجمل ترحيب وشاكرة لكم حضوركم الميمون لحفلنا البهيج. أصحاب السمو، الحضور الكريم، إن الجامعة الأمريكية في الإمارات وهي تحتفل اليوم بهذا الفوج من الخريجين والخريجات إنما تخطو نحو مرحلة جديدة من العطاء الوطني، حيث رفتت الجامعة الأمريكية في الإمارات المجتمع بالعديد من الخريجين والخريجات الذين يعملون بجد وإخلاص في مؤسساتنا الوطنية. أصحاب السمو، الحضور الكريم، بالأصالة عن نفسي ونيابة عن زملاء الخريجين والخريجات، أود أن أنتهز فرصة وقوفي أمامكم اليوم لأجزل الشكر لكل ذي فضل علينا بعد الله، ولكل من قدم لنا الدعم لمواصلة مسيرة تحصيل العلم، وكانوا بدعمهم السبب بعد الله في أن نقف أمامكم اليوم هنا حاملين مشاعل العلم والمعرفة. ولا يفوتني اليوم ونحن في هذا الحفل الجميل أن أتوجه بخالص الشكر وعميق التقدير إلى كل من أسهم بجهد وعطاء في سبيل رفعة هذا الوطن المعطاء، وأبدأ بمن لن توفيه أي كلمات حقه، الوالد المغفور له بإذن الله تعالى الشيخ زايد بن سلطان آل نهيان طيب الله ثراه، مؤسس الاتحاد وباني هذه الدولة الفتية. وباسمكم جميعاً نرفع أسمى آيات الامتنان إلى صاحب السمو والوالد الشيخ خليفة بن زايد آل نهيان رئيس الدولة حفظه الله ورعاه، وإلى أخيه صاحب السمو الشيخ محمد بن راشد آل مكتوم نائب رئيس الدولة رئيس مجلس الوزراء حاكم دبي حفظه الله ورعاه، الذين هيئوا لنا كل أسباب النجاح والتقدم. ولا تكتمل فرحتنا إلا بالتعبير عما نكنه من امتنان وعرفان لسمو الشيخ منصور بن محمد بن راشد آل مكتوم ولسعادة محمد صالح بن بدو الدرمكي لتكرمهم بحضورنا حفلنا هذا. ولا يفوتني أن أشكر أبي الذي أرشدني إلى دروب العلا، فكنت نعم المرشد، وكذلك الشكر موصول لك يا أمي، فافرحي أمّاه أني اليوم في موكب الناجحين. وفي الختام نشكر الهيئتين التدريسية والإدارية بالجامعة الأمريكية في الإمارات على ما قدموه لنا، وهنيئاً لزملاء الخريجين والخريجات فرحتهم اليوم، وهنيئاً للوطن والقائد يوم جني ثمار هذا الغرس الطيب، والله الموفق، والسلام عليكم ورحمة الله وبركاته. سامحني. بسم الله الرحمن الرحيم.
Your Highness Sheikh Mansour bin Muhammad bin Rashid Al Maktoum. Your Excellency Muhammad Saleh bin Abdul Darmaki. Distinguished guests and dear colleagues. It is an honor standing here before you today, speaking on behalf of my fellow colleagues. I remember the time when I first set foot on the AUE campus. My emotions were in flux. I walked into my new Institute of Higher Education, nervous and worried, yet determined and proud to be at AUE. It is quite strange to find myself on this podium now, a few years later, with intense emotions flooding through me again. Except now, I am contemplating the beginning of my career. The quest to complete my degree program successfully has been truly demanding, and the outcome is priceless. In standing here today, we, the graduating class of 2013, have repeated the history of many others before us, who have followed their dreams of learning and growing. The education that we have received provides a set of tools that will help us throughout our careers and lives. We therefore owe our future to our preceptors and teachers, and take this opportunity to thank all the AUE administration, faculty, and staff members who have contributed to our education and professional development. In doing so, they have set our feet on the pathway to success, by helping us realize that nothing is impossible. I would also like to express our collective gratitude to all the leaders of this nation for inspiring us. Dear graduates, may Allah bless your purposes and pave the way for your missions of enlightenment, as these missions represent the keys to our future and the future of generations yet to come. Last but not least, endless gratitude goes to our beloved parents. Without their encouragement, support, care, and love, our being here tonight would not have been possible. Thank you. May Allah bless you. شكرا عهود وريم. سيداتي سادتي قد حان وقت قطف الثمار. أتشرف بدعوة سمو الشيخ منصور بن محمد بن راشد المكتوم ومعالي رئيس مجلس أمناء الجامعة وسعادة رئيس الجامعة للصعود إلى المنصة للبدء بمراسم التخريج. Ladies and gentlemen, now the most awaited time has arrived. It's an honor for us to invite His Highness Sheikh Mansour bin Muhammad bin Rashid Al-Maktoum, His Excellency the Chairman of Board of Trustees, His Excellency Muhammad Saleh bin Abdul Darmaki, and the Honorable President of AUE to confer the Master's and Bachelor's degree. College of Business Administration, Master of Business Administration, Sumayya Muhammad Sharif al-Marzugi, highest honors. Highest honors, Bakhit Ahmed Abed Al Mansouri. Highest honors, Hani Omar Sawalhi. President List, Naif Muhammad Al Ibrahimi. Dean List, Tahir Al Amri. Dean's List, Khalid Hussein bin Hamad. Dean's List, Abbas al-Hariri. Dean's List, Muhammad Sa'id al-Ghafli. Dean's List, Ayub Jasim al-Hammadi. Honors List, Muhammad Jum'a al-Amimi. Honors List, Ahmed Yusuf Al-Ali. Honors List, Isa Ibrahim Al-Saffar. Honors List, Yasser Nasser Al-Ghithi. Honors List, Abdullah Shwalih Al-Amri. Honors List, Ahmed Jum'a Mani Al-Swedi.
محمد سهيل نصيف العفاري، سعيد ناصر الأحبابي، مريم سالم الكتبي، علي محمد الكعبي، مريم سعيد الزعابي، مصبح عبيد الكعبي، محمد حميدان حماد، عمر محمد الشامسي، مطر محمد المنصوري، فاطمة صالح آل بشر، سعيد مبارك المنصوري، خليفة محمد حسن الحمادي، شمسة محمد الفلاسي، ميمونة عبد الرحمن الطنيجي، سعيد سالم الخاطري، عهود جمال بن حيدر، أحمد بن إبراهيم الرئيسي، مصطفى عماد الدين الراوي، ريما عبد الفتاح السيد، رحاب عبد الله العفيف، مريم محمد عبد القادر، سعيد محمد المري، زياد محمد خير حمدي، وليد محمد علي محمدي، مريم محمد الشيخ الـ Honors List، مريم محمد شيخ عبد القادر، Highest Honor سعيد محمد سعيد المري، President List زياد محمد خير الليبادي، President List وليد محمد علي محمدي، President List عبد الله بن أنور بن علي سلطان، President List فيصل عبد الله محمد، Dean's List ندى أحمد نجم، Dean's List سارة محمد جواد، Dean's List علي محمد علي سالم، Dean's List مسعود عبد الله قاسم، Dean's List كمال ناصر أحمد، Dean's List أسيل محمد أيوب، Dean's List علي محمد الملا، Dean's List عيسى خميس بخيت، Dean's List ريهام علا المغربي، Dean's List راشد خميس الكعبي، Honors List خالد هلال الدرمكي، Honors List منصور المنصور،
Honors List Ahmed Suhail Al-Kitbi. Honors List Ahmed Suhail Al-Kitbi. Honors List Iyal Afif Hanna. Honors List Christian Molmi. Honors List Christian Molmi. Honors List هيفاء سعيد العلوي. Honors List Christian Molmi. Honors List هيفاء سعيد العلوي. Honors List حذيفة شعار. Honors List أحلام النعيمي. Honors List فهد عبيد الكعبي. أحمد عاهد أحمد رضوان. حسن علي طالب حسن علي طالب علي. عبد الله محمد سعيد الحمادي. خالد خلف الحميري. ذياب محمد اليافعي. محسن أحمد محمد. حمد ثاني علي. عارف سرور النقبي. منصور علي الكعبي. محمد حمد الصيعري. صبري جواد أبو فرحة. مهند سمير عليان. مونة عبد العزيز. مؤنى عبد العزيز. مصطفى عباس المازم. خميس علي الساعدي. أحمد علي الظاهري.
أحمد محمد المنصوري. محمد صالح الحمادي. مبارك عبد الله البريكي. علي سلام الهيمص. محمد عبد الرزاق العوضي. محمد بن راشد آل أبو دم. محمد بن راشد أبو دم. أحمد عيسى سلطان. محمد سلطان الشمري. هيام عبد الصمد. ناصر صابر حسن الرئيسي. أحمد حسن حارب. محمد عبيد المنصوري. أحمد ماجد الدقي. حميد مطر الطاير. حمدان أحمد آل رحمة. College of Business Administration, Bachelor of Business Administration. راشد محمد صالح. زياد محمد الناجي. زايد محمد الناجي. سارة إبراهيم الحاج. حمد بن سليمان البلوشي. سلمى سعيد العريقي. سوزان رعد نجم. محمود سالم إبراهيم الحمادي. حمود خليل الحمداني. آريا مهدي روحي. عيسى علي الكعبي. شاهر علي الحروب. خلفان سالم البلوشي. محمد سيف بالحصى. مريم حاجي كريمان. أروز ميرال. سعيد عبد الله السبوسي. غانم صالح الهاملي. محمد أحمد لعجم. ليليا عاتق. أديب عبد الغفور إسكاني. مصطفى محمد زادة. أحمد ناصر الكثيري. ناصر المهيري. مصطفى مرتضى غيث.
لينا وائل أبو دقة. حمد يعقوب المريحي، عفوا حمد يعقوب الرميحي. ريما سمير أسعد. أيوب محمد الزرعوني. سعيد غابش الخميسي. محمد عبد الرضا حسن. عدنان حسن آل علي. عبد الله خليل الحوسني. عبد الله شلاويح العامري. اونرز ليست. احمد علي محمد. عبد الله ابراهيم الحوسني. علي حسن علي عبد الرحيم. عبد الله ناصر عبد الله العبدلي العبيدلي. حمد محمد العامري. خالد عقيل الهرمودي. غانم حسن القحطاني. فيصل سيف الحميري. حمد عبد الله العرياني. عبيد علي الظاهري. علي سالم الكعبي. فردان محمد الفردان. رامي محمود الياسين. سيف أحمد آل علي. سيف حمد العواني. محمد السيد بني هاشم. آية سيد محمد. مجتبى خضر. راشد أحمد الملا. عبد الله علي الكثيري. زايد أحمد الهاملي. سالم علي درويش. أحمد سيف بالحصى. علي إبراهيم الزرعوني. سهيل حمد حارب. نور الدين الشعراوي. عبد الله راشد الشامسي. محمد رائد الشرع.
College of Media and Mass Communication, Master Degree of Arts and Diplomacy. Abu Bakr Ahmed Dinarzai, highest honors. Highest honors, Abdul Aziz Muhammad Muhammad Ahmed Al-Ramethi. Highest honors, Khalid Abdul Majid Abu Bakr. Dean's List, Ali Saeed Muhammad Sagar Al-Ka'bi. Honors List, Rashid Muhammad Ahmed Al-Marzouqi. Ahmed Rashid Ubaid Al-Suwaidi. Zainab Khalifa Rashid Al-Yamani Al-Mazim. College of Media and Mass Communication, Master Degree of Arts and Diplomacy. Afra Atij Jim'a Nasib. Dunya Jinabzada. Saeed Musa Muhammad Abdullah Al-Blushi, highest honors. Abdurrahman Muhammad Majrin Hamad Al-Marar, highest honors. Hind Ahmed Abdul Bari Ahmed, highest honors. Arij Khalid Nishashibi, president list. Sultan Bashir Taha Al-Hadithi, Dean's List. Aliya Yusuf Muhammad Sabt, Dean's List. Rashid Majid Hilal Al-Suwaidi, Dean's List. Abdul Rahman Muhammad Yusuf Al-Ka'bi, Honors List. Lamis Abdul Man'im Uthman Abdul Majid, Honors List. Waleed Muhammad Amin Najm Karam, Honors List. Noor Shawqi Yusuf Al-Yusuf. Muna Saeed Jim'a Saeed Al-Abood Al-Qanaji. Isa Muhammad Saeed Al-Ghass Al-Ali. Saif Ahmed Muhammad Saeed Al-Ka'bi. Fatma Nasser Yusuf Jasim Hamid Al-Zahabi. Hassan Abdullah Isa Al-Husuni Al-Ali. Faisal Uthman Barut Al-Barudi. سعود محمد إبراهيم أحمد كاجور النعيمي. بلقيس مهدي عبد الله بن غليان. حسن محمد خليفة محمد السعيدي. حمدة حمد سالم الساعدي. سيف عيسى أحمد عبد الله. عمر عبد الله محمد بن ربيعه. جمعه خالد ضيدان القبيسي. فاطمه احمد سيف راشد بخيت الفلاسي. كوليدج اوف ميديا اند ماس كوميونيكيشن باتشلر ديجري فرح اياد الزحيلي. سميه عمر حسن علي المرزوقي. كريستينا سمير بشارة. أميرة عاطف عبد الحافظ محمد. عيسى عبد الرزاق سيف المهيري. نبيل مانع أحمد بن أحمد علي. عيسى محمد شريف المرزوقي. منى عبد الله علي أهلي. محمد عبد الله حسن عبد الله. شمة أحمد محمد بن حماد النعيمي. محمد فريد إبراهيم حبيب الرضا. ماجد سيف سعيد الحبسي.
محمد عبد الله ربيع بلال، ماجد أحمد سيف صقر حارب المري، كوليج اوف كمبيوتر انفورميشن تكنولوجي ماستر ديجري ان لايبراري اند انفورميشن ساينس، عماد وجيه سعيد صباح، عماد محمد يوسف ابو عيد، محمد عبد الله علي الملاحي، عائشة جمعة محمد جمعة البحر، أسماء سعد عاصم، أحمد عبد الله الهدابي، هاني ربيع السيد أبو حجاز الزكراوي، ياسر نبوي محمود شقية، مريم حميد محمد ناصر الشامسي، محمد علاء عثمان خربقلي، شهاب عبد الله محمد عبد الله المرزوقي، ريم إبراهيم الكعبور، سعاد محمد علي محمد الحسني، محمد علي عبد الرب صالح المالكي، خالد محمد خليفة السعيدي، عيسى علي عيسى علي البلوشي، عمار عبد الله صالح أحمد بن رشيد، بيرق بنر خيري عزيز، سلطان عمر حسن الزعابي، عايشة عبيد رمضان سالمين البلوشي، رجاء فيصل دبساوي، إبراهيم محمد جاسم الزعابي، رقية سعيد سالم العريقي، ندى حميد علي النعيمي، وائل عبدو علي شمسان الحمادي، سعيد محمد ميزر المهيري، محمد حميدي محمد الغبش اليماحي، عوض سعيد بخيت الكتبي، عبد الله سعيد محمد الموسى، علي الحجاج، فارس صالح عبد الرحيم محمد، فلاح عبد الحكيم أحمد المفلحي، College of Fine Arts and Design Bachelor Degree، بريسا خدادادة، بريسا خدادادة President List، سارة محمود مصبح حسين دينز لست، سارة علي فايز العسل أونرز لست، شمة سيف عبد الله الدليل الرميثي أونرز لست، سالي جمال الأسدي، فرنوش مسعود أمير جوباني،
نور الزهراء حسين عبد الحسن الفقيه. شيرين طارق قاسم لاشين. سارة غلام علي اعتماد ديفر. دينا هشام سعد بشر. أحمد خالد يوسف باقر. نور النعيمي. أسماء صالح مبارك فراشة الجوهي العامري. ماريا فيصل دبساوي. تيماء التميمي. بيداء محمد حسن. كلية القانون درجة البكالوريوس. Honors List: عمر مبارك علي الكتبي، محمد علي إبراهيم العلي، عمر عماد الدين عبد الرزاق، عامر زين العامري، عائشة سعيد اليماحي، منصور الذيب الكتبي، سيف خميس الشامسي، إسماعيل محمد البلوشي، أحمد سيف الحميري، عثمان سعيد الزعابي، أحمد محمد اليافعي، خالد عبيد المهيري، خالد يوسف سهيل، إبراهيم صالح ناصر، جابر عايض الأحبابي، أحمد خليفة السويدي، خليفة أحمد الشحي، يسلم الجابري، عبد الناصر سعد، فهد صالح الحل، أحمد موسى عبد الرحمن، عامر سلطان العلي، محمد أحمد الأميري، حضورنا الكريم، ندعو جميع الطلاب الآن لأداء القسم أمام أساتذتهم وأهلهم ومجتمعهم، فليتفضل الطالب فيصل إبراهيم عبد الملك لأداء القسم. Ladies and gentlemen, on a challenging path of self-education, certainly today the graduates are proud of their achievements. And now the time has come to demonstrate their commitment to their parents, their alma mater, and to take a promise to their nation. Dear graduate, please stand up to take the oath. زملائي الخريجين والخريجات، أرجو منكم الوقوف لغرض ترديد قسم الخريجين. رددوا معي: أقسم بالله العظيم، أقسم بالله العظيم، أقسم بالله العظيم، أن أكون مخلصاً
لدولة الإمارات العربية المتحدة ورئيسها، وأن أحترم دستورها وقوانينها، وأن أرعى مصالح شعبها، وأن أؤدي واجبي بأمانة وإخلاص، وأحافظ على استقلال الاتحاد وأمنه وسلامة أراضيه. والله على ما أقول شهيد. AUE never forgets to teach the student the value of social and moral responsibility, and this oath is a life example of the same. بعد هذا القسم نتمنى التوفيق لكل الطلبة في تحقيق أحلامهم وطموحاتهم في المستقبل. أما الآن أدعو جميع الطلبة لأخذ الصورة التذكارية مع سمو الشيخ منصور بن محمد بن راشد المكتوم ومعالي محمد صالح بن بدوة ورئيس الجامعة والأساتذة الأفاضل، كما أدعو معالي علي بن سالم الكعبي. May I invite all the graduates for the group picture to treasure this impressive moment forever. كريم، حان وقت الختام. أدعو سعادة البروفيسور مثنى عبد الرزاق رئيس الجامعة لإعطاء الكلمات الختامية بالنيابة عن معالي محمد صالح بن بدوة الدرمكي رئيس مجلس الأمناء. I invite the president of AUE, President مثنى عبد الرزاق, to provide the closing remarks on behalf of His Excellency محمد صالح بن بدوة الدرمكي, the chairman of Board of Trustees, and to present a memento on behalf of AUE community. طبعا الموقف مؤثر جدا، واتمنى للخريجين التوفيق، ونشكر في نفس الوقت سمو الشيخ منصور بن محمد آل مكتوم وسعادة معالي محمد صالح بن بدوة الدرمكي واعضاء مجلس الامناء وكافة السادة الحضور على مشاركتهم الفعالة هذه، ونتمنى الجميع التوفيق وشكرا جزيلا. ألف شكر دكتور، ألف شكر لكل الحضور. بهذه الطريقة نختم حفلنا لهذا اليوم، وألف مبروك لكل الطلبة. Thank you ladies and gentlemen and congratulations.
جد عزم قائد، قائد جد عزم قائد.